السلام علیکم گلیں چاروکاں، من شمئے کستر مجید بلوچ۔ گلیں چاروکاں، سجنا چہ پیسرا اے ویڈیو بچاریں۔ یار، 8 ماہ ترا یک مردمے لیڈیز کریکٹر نہ دیگے تو چون اے ہبرا کنے کہ لیڈیز کریکٹر منا شنا زبردستی کو تا ما کار یل داتا۔ مین جو ہبر ہے، ہما ہبرا بکنا۔ مین ہبر اے نہ، مین ہبر اشے من شمارا گوشانی۔ من پیسرا بھی باسط آسکانی ءَ گوشتگا کہ ما لیڈیز کریکٹر نہ کناں۔ صحیح ہے، انی منی چمے آپریشن بیتا، منی سرا باز ایشو آں، روچ لگی منی چماں، منی چم آپ دیاں، پدا لیڈیز کریکٹر تو شما زانے، یہ تو میک اپ چیزے لوٹی، اگر منی چماں برواں، پدا منی جانا نقصان ہے۔ صحیح۔ تو یک نمبر دروگ بند ہے۔ تو بگو باسط آسکانی، من اگر دروگ بنداں، تو راست بگو گلیں چاروکانا۔ 7 سال بھی مارا استال توکا ما کارے۔ ما استال مین ممبر ہوں، من انگا ایک خبر نہیں استال توکا ارننگ چچو کے۔ تو باسط آسکانی مارا 25,000 توکا پارک کنے۔ مردم ادا لوگ پا لوگ گرگیاں، منی لوگا کھڑکی نے۔ اور تو گوشے مجید بلوچ دروگ بندگے۔ ایشی سرا ترا کسا سائیڈا نہ کتا۔ نہ ترا رفیق ءَ سائیڈ ءَ کتا، نہ ترا من سائیڈ ءَ کتا، باسط آسکانی تو وتی مرضی ءَ چہ سائیڈ ءَ بیتگ ئے۔ جبکہ ما رفیق بلوچ ءَ گوشتا کہ من لیڈیز کریکٹر اور بگائی کریکٹر نہ کناں، گڑا رفیق بلوچ ءَ منا ڈائریکٹ ہمے جواب داتا، تو اے کریکٹرانا نہ کنے لیڈیز اور بگائی، گڑا تئی ٹیم ءِ توکا ضرورت نہ ایں۔ ضرورت نہیں ہے مطلب چی ہے؟ شما منا بگوشے گلیں چاروکاں کمنٹ ءِ توکا۔ منی خیال ءَ تو ضرورت نہیں ہے مطلب ہمیشہ کہ تئی ضرورت ہی نہیں۔ ویڈیو سجنا بچارے، چنچو ماہ مجید ءَ ما لیڈیز کریکٹر نہ دیگ ءَ۔ 8 ماہ۔ یک نمبر دروگ بند توے۔ تو استالا چہ پیسرا بھی ما لوگا نان وارتا اور منی لوگ شر بیتا۔ استالا چہ پیسرا ما تئی کرا وام پچ نہ گتا، باسط آسکانی تئی لوگا نیتکو کاشی بوڑ پچ نہ گتا۔ استال توکا ما اتکو، اشی اے حالے میں۔ نہ مئے لوگا کھڑکی یا، نہ مارا دگہ حالے یا۔ اور ہاں، ایک دگہ ہبرے شمارا ما گوشاں گلیں چاروکاں۔ استال توکا 25,000 مارا ملتا اور آئیے توکا باڑا بھی وت بکاں برو شوٹا۔ صحیح ہے؟ ادا مردمانی کرا گاڑی یا، ما بسے سرا کوارے شوٹا روگے۔ اور یہ ہبر کنگے کہ تو استالا چہ پیسرا چے بیتگے؟ استالا چہ پیسرا الحمدللہ ما باز شریں انسانے بیتگ۔ اور تو گوشے نا کہ منا مجید بلوچ ءَ گوشتا کہ بلوچ راج قوم ءَ منا وانک داتا، زا داتا، فیملی ءَ گما۔ تئی کرا اگر اے ہبرے پروف ہستے تو پروف پیش دارین۔ سیاست مکا منی برات، استال اور مجید ہبر بہ گئے، ہمیں مدعا سرا ہبر بکاں، باسط آسکانی۔ السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، اے ویڈیو مجید و باسط آسکانی سرا ایں۔ و گلیں چاروکاں، انچو شما شروعات ءَ ویڈیو کلپ تہا ہم دی، و ما شمارا باسط آسکانی ءِ پوریں ویڈیو ہم پیش داریں و شما بچاریں کہ مسئلہ چی ایں و کئے میاری ایں۔ و شمارا مجید و باسط آسکانی تہا یا کہ رفیق تہا شمئے فیورٹ کجام ایں، الم بلکیں۔ و ما تاکہ بزانیں کہ کئی چاہنے والا، کئی پین گیشتراں۔ و مہروان چاروکاں، ہمیشت مرچی ویڈیو نوں بیائیں شمارا پیش داریں باسط آسکانی ءِ پوریں ویڈیو ءَ، ویڈیو ءَ آخر تک الم بچاریں۔ و چارگا چہ رند کمنٹ الم بکنیں۔ کسیا کہ مئے چینل انگت تک سبسکرائب نہ کتو، چینل الم سبسکرائب بکن، پرچا کہ شما سپورٹ المی ایں۔ ہر کجائیں وش و وشحال باتیں۔ بداریں وتی حیالا، اللہ ءِ میاریں۔ ترا یک مردمے لیڈیز کریکٹر نہ دیگے تو چون اے ہبرا کنے کہ لیڈیز کریکٹر منا شنا زبردستی کو تا ما کار یل داتا۔ مین جو ہبر ہے، ہما ہبرا بکنا۔ ہبر چی من شمارا گوشاں۔ اور رفیق ءَ ترا پمشکا گوشتا، ہر چبرے بیا دیم پہ دیم، لائف ءَ نندے پاکی چیزا بچا کنے تو اتکے۔ السلام علیکم گلیں چاروکاں، من باسط آسکانی۔ اچھا دوستاں، چیزے روچ ساری ءَ مجید بلوچ ءَ یک ویڈیو شنگ کتگ ات کہ ما استال یل داتا، کوئی مئے معاملات بیتا، ٹیم ءِ گونا منی ہبر زیرگ نہ بیتا۔ ما ٹیم ءِ گونا یک گپے کتگ ات، آ گپ جو استے مئے خراب بیت، ہمے وجہ ءَ ما ٹیم یل داتا۔ ہبر زیرگ نہ بیتا، ایشی ءِ سرا مجید ءَ ویڈیو بنیتا۔ و پدا ایشی ءِ جواب رفیق ءَ داتگ کہ ہبر چی یے؟ وتی ہبر ءَ بکن تاکہ گلیں چاروک کلیئر بہ بنت کہ ہبر چی یے۔ مجید بلوچ گوشیں کہ ٹیم ءِ گونا مئے گپے ایر کو، گپ خراب بیت، پمیشکا ما ٹیم یل داتا۔ تو مجید، آ گپ چی یے؟ گپ ءَ بھی تو واضح بکن، گپ ءَ پورا بکن۔ گڑا مرچی ما یک ویڈیو چارت، یک براتے دبئی ءَ چہ لائف ءَ مجید ءِ گونا ہبر کنگ ءَ۔ مجید، ہبر چی یے؟ رفیق، رفیق آؤ۔ ما ایشی ءِ بھی ویڈیو دی۔ آئی ءِ ویڈیو چہ منا، تو بھی وتی گپ کلیئر کتا، بلے رفیق کے ویڈیو چہ منا انچو لگی کہ تو رفیق کے دیما کاڑا ہے کوئی چیز۔ اے سوال دنیا ءِ بلوچ کمیونٹی ءِ دماغ ءِ توکا استے مجید۔ آ گپ چی کہ تو گوشتا کہ ما گپ ءَ کنا، چیزے گپ استے، انچو کہ رفیق جستے کہ بیا منی گونا لائف ءِ توکا، من ترا، تو من وتی برات سمجھے، من ترا جستے کہ مجید، آ گپ چی قربانا جو تو کنگی لوٹے، بکا وتی گپا کلیئر بکا، تو برات ہے قربانا، شرے، ادا جمہوریت ہے، ترا اجازت استے وتی گپ کنگے۔ گڑا مجید ءَ ہمے جواب دا کہ رفیق ءَ منا گوشتا لیڈیز بن، بگا بن، فلم ءِ توکا ما منع کتا اور اشانا منا ٹیما چہ کشتا، گوشتا کہ اگر تو لیڈیز نہ بنے گڑا تئی پائدہ نے۔ مین مسئلہ ہمے مدعے شوٹر برات، من اشانا ہمے گو ما اے کریکٹر نہ کننا نا، ٹھیک ہے؟ تو اشانا منا ڈائریکٹ ہمے جواب دا رفیق استاد کہ تو اے کریکٹر نہ کنے، تئی کوئی فائدہ نہیں۔ صحیح ہے؟ کجام کریکٹر؟ کجام؟ لیڈیز کریکٹر اور بگائی کریکٹر۔ سجینا چہ پیش مجید تو یک نمبرے دروگ بندے۔ ایشی ءِ سرا ترا کسا سائیڈا نہ کتا، نہ ترا رفیقا سائیڈا کتا، نہ ترا من سائیڈا کتا، باسط آسکانی تو وتی مرضی ءَ چہ سائیڈا بیتگ ئے۔ تو چے گوشتا کہ ما کار نہ کناں، نہ کنگ ءِ وجہ ما ترا چہ جست کتے، گڑا ترا ما دو روچ ٹیم داتے کہ مجید تو دو روچ سوچ سمجھ، دماغ ءَ سرد بکن وتی۔ انی تو ایشو آرتا لیڈیز کریکٹر ءِ سرا۔ یار لیڈیز کریکٹر ما ترا تقریباً 8 ماہ ترا لیڈیز کریکٹر نہ دیگے۔ اگر شمارا یقین نہ کن گلے چاروکاں، بروئے مئے ویڈیو سجن ءَ بچارے، چنچو ماہ مجید ءَ ما لیڈیز کریکٹر نہ دیگے، 8 ماہ۔ یار 8 ماہ ترا یک مردمے لیڈیز کریکٹر نہ دیگے تو چون اے ہبرا کنے کہ لیڈیز کریکٹر منا شنا زبردستی کوتا ما کار یل داتا؟ مین جو ہبر ہے ہما ہبرا بکنا۔ ہبر چی من شمارا گوشاں۔ اور رفیقا ترا پمیشکا گوشتا ہرچ ہبرے بیا دیم پہ دیم لائپا نندے پاکی چیزا بچا کنے تو اتکے۔ تو نیاتکے۔ انی من مین ہبرا کنا ہبر چی اے؟ تو مارا گوشتگ اتا کہ ما وتی لوگی ءِ گونا روگ ءَ بیتگوں۔ گڑا چیزے بلوچانا منا زاہ داتا، بقول مجید ءَ منا زاہ داتا اور منی لوگی ءَ زاہ داتا۔ بقول مجید ءَ بھائی۔ گڑا اے چیزا استالا گو کہ یار امپاسبل ہبرے مجید، بلوچ قوم زاہ نہ داں۔ اگر 100 ءَ چہ 1% ءَ ترا زاہ داتا، بلے ایشی بھی ما نہ منیں۔ چیا کہ ترا لیڈیز گون بیتا اور بلوچ انچو کپتگا نہ کہ ترا لیڈیز سے ہونا روگا او بھی تئی لوگی ہونا مئے بابی ہونا ترا زاہ بدیاں۔ ما تو اے ہبرا نہ مننا کہ ترا کوئی بھی مردما زاہ نہ داتا۔ ہمے بلوچ قوم، ہمے استال، ہمے باسط، ہمے رفیقا ترا کجا چہ کجا آرت؟ تو چے بیتگے پیسرا؟ استالا چہ پیسرا تو چے بیتگے؟ مرچی مر تو اے سلاہ دات۔ بالکل تو استال یل داتا، تو وتی کار بختے الگ، وتی پرسنل اگر ترا کار کنگی بیتا یا کسی گونا ترا کار کنگی بیتا، تو خوشی خوشی بشتے نا۔ باقی اے مطلب نہیں کہ تو گوشے کہ منا لیڈیز بنینا، منا لیڈیز سے بنینگے واسطہ ما یل داتا۔ یار لیڈیز رفیق بھی بنگ ءَ، رفیق بگا بھی بنگ ءَ، رفیق موالی بھی بنگ ءَ، چے چے رفیق نہ بنگ ءَ۔ تو یک آرٹسٹ ئے مجید، تو یک آرٹسٹ ئے۔ اور یک براتے مئے اوپر کتا کہ ترا ما 5 لکھ روپیہ دیاں تو فلمے بنین، تو 10 لکھے بدے۔ انچو تو مئے برات، انچو مجید مئے برات۔ بالکل تو مجید ءَ 10 لکھ بدے، 5 لکھ بدے، ہرچی دئے گے، آ تئی پرسنل میٹرے۔ بلے منی برات، تو یک سائیڈ ہبر اش کتا، اگاں تو لائپ ءَ مجید نادینتا، گڑا تو مجید ءَ بگوشتے یا تو وت رفیق لائپ بزرتے، تو دو سائیڈ کم سے کم ہبر اش بکتے کہ ہبر چی یے۔ شما نہ سوچے نہ سمجھے، بس ویڈیو لائپ کایت، ہرچی دپا کایت بگوش۔ چو نئے منی برات۔ ہبر دو سائیڈ اش کنگ بیتے، یک سائیڈے نا۔ تو دو سائیڈ ہبر اش بکتے، رندا تو بگوشتے۔ باقی ویڈیو پوسٹ بکنے دیما۔